السلام علیکم دوستاک، نن نمے تینا چینل ٹی بخیر اٹ پانہ اور نن اسہ بھلو ٹائم اسے پدا نم پدا حاضر ان اور اینو نن بسنن بھی اسہ پوسکنو ٹاپک اسے تو، دا درے آرٹیکلز۔ اینو نن انگلش نا آرٹیکلز خوانون۔ صحیح ہے۔ اور اینو نا تاریخ ءِ اگہ پاو نمے تو اینو نا تاریخ ارے 4 اپریل، 4 اپریل 2022۔ دا رمضان شریف نا ہم سمجھکا مسٹمیکو ننے اینو نن the video جوڑ کننگ ٹی ان داڑے۔ تو ہندن کہ مالو پاریٹ نمے کہ نن آرٹیکل آتا بارو خوانون۔ تو اسہ نن ہرن کہ آرٹیکل آک یعنی کہ انت ءُ، پارٹس آف اسپیچ نا حساب آ انت ءُ، تو آرٹیکل آک اریر ایڈجیکٹیو ءُ۔ آرٹیکل آک ایڈجیکٹیو ءُ۔ اور آرٹیکل آک انت انت ءُ؟ آرٹیکل آک عموماً پاس تا ارٹ۔ اسٹ ارے انڈیفینیٹ آرٹیکل، یعنی کہ انڈیفینیٹ آرٹیکل، اے اور این، ارٹمیکو پارٹ تا ارے، ارٹمیکو قسم تا ارے ڈیفینیٹ آرٹیکل، دا۔ انڈیفینیٹ آرٹیکل، اے اور این، ڈیفینیٹ آرٹیکل، دا۔ تو دافتا ہندا فرق کہ ڈیفینیٹ آرٹیکل ءِ نن ہمو ٹائما استعمال کینہ کہ ہرا ٹائما نن اسہ خاصو بندغ اسے نا باروٹ، صحیح ءِ، خاصو گڑاسے نا باروٹ، خاصو جاگہ سے نا باروٹ ہیت کین، گڑا او ٹائما نن ڈیفینیٹ آرٹیکل استعمال کینہ۔ صحیح ءِ۔ اچھا، انڈیفینیٹ ہرا ٹائما نن استعمال کینہ؟ انڈیفینیٹ نن استعمال کینہ یعنی کہ عام انگا گڑاتے کہ۔ صحیح ءِ۔ اور انڈیفینیٹ آرٹیکل آتا استعمال ہندن مریک، دنکہ نن جنرل طور پر اسہ ہیت اس کین، مثال کے طور پر داسہ ای پاو نے، That is a dog، یعنی کہ اسہ عام ءُ کچک اسے۔ اچھا، پاسہ That is the dog which barked at me، یعنی کہ دا ہمو کچک ءِ ہراد کنے آ غکا۔ تو دا ہمو ٹائما نن خلنہ ڈیفائن کننگ کہ اسہ گڑا نا، صحیح ءِ، پکا معلوم کننگ کہ۔ ا ہمو ٹائما خلنہ، ا ہمو ٹائما خلنہ کہ ہرا ٹائما عام لیول آ ہیت کینہ، بھئی او اسہ کچک اسے، او اسہ بندغ اسے، صحیح ءِ۔ یا پین گڑاس ایگزامپل پاس، Give me a pen، کنے اسہ قلم اسے، صحیح ءِ، کوئی قلم اس مرے، ہراتتا مرے، صحیح ءِ، جنرل طور پر، صحیح ءِ۔ اچھا، اگہ ای پاو Give me the pen، تو داڑان معلوم مرے کہ نے خبر ءِ ہرا پین ئنا باروٹ ای ہیت کیوہ، یعنی کہ ہرا پین ءِ ای خواہوہ، صحیح ءِ۔ ہرا ٹائما، صحیح ءِ، نے خبر ءِ ہرا گڑا نا باروٹ، او ٹائما پاو Give me the pen، صحیح ءِ۔ اچھا، عام حساب آ ہیت کیو تو پاو Give me a pen، ٹھیک ہے، ہندا فرق ءِ۔ بس خیر، کان نن دافتا کنڈا۔ اچھا، انڈیفینیٹ آرٹیکل نا اسہ، یعنی کہ بھلا نشانی ہندادے، او استعمال مریک SCN کے، یعنی کہ سنگولر کاؤنٹیبل ناؤن۔ صحیح ءِ؟ اے اور این، اے کنا، صحیح ءِ؟ اے کنا یعنی کہ معنی ءِ تیرہ، صحیح ءِ؟ ون پاس تا یا اے پاس یا این پاس اسٹ ءِ۔ ہندا خاطران دافک ہر ہمیشہ سنگولر کاؤنٹیبل کہ استعمال مریرہ، صحیح ءِ؟ ظاہر ءِ کاؤنٹیبل نا تو سنگولر پلورل مریک نا، ہرا ان کاؤنٹیبل اونا ہرانگ ہم مرو، صحیح ءِ؟ لیکن ہندادے یعنی کہ کاؤنٹیبل نا اسٹ کہ استعمال مریرہ، بھاز کہ نہ، ٹھیک ہے؟ اور ڈیفینیٹ آرٹیکل او کاؤنٹیبل کی بھی مننگ کیک، پلورل کی بھی مننگ کیک، صحیح ہے، ان کاؤنٹیبل کی بھی مننگ کیک، ایبسٹریکٹ ناؤن کی بھی مننگ کیک، صحیح ہے، مختلف قسم اٹ استعمال مرے، صحیح ہے۔ ہرا گڑا ءِ نی ڈیفائن کیس، ہرا بندغ ءِ ڈیفائن کیس، صحیح ہے، تو او اوڑکہ استعمال مننگ کیک، صحیح ہے، بغیر پراپر ناؤن آن۔ آرٹیکل پراپر ناؤن ٹی لگپک، صحیح ہے، یعنی کہ اسہ بندغ اس جاگہ سے نا تینا اصلی آ پن ءِ اوڑے لگپک۔ مثال کے طور پر ای پاو I go to the Karachi، غلط ءِ، انتئے کہ کراچی اونا پراپر ناؤن ءِ۔ I go to the city مریک، صحیح ہے۔ I go to the country یا I go to، صحیح ہے، پین ہندنو مریک the mosque، صحیح ہے۔ تو او مننگ کیک مختلف حساب اٹ، لیکن صحیح ہے، پراپر ناؤن ٹی استعمال مفک آرٹیکل، صحیح ہے، پراپر ناؤن ٹی استعمال مفک۔ ہرا گڑا سے نا، بندغ سے نا، ساہدار سے نا، جاگہ سے نا جند نا پن ءِ، اصلی آ پن ءِ، صحیح ہے، اوڑے لگپک۔ یعنی کہ دا کراچی، دا خضدار، دا خاران، دا محمد کریم، صحیح ہے، پین ہندنو ایگزامپل ہلیس، دافتو مفک۔ صحیح ہے۔ تو داسہ نن کان انڈیفینیٹ آرٹیکل آتا کنڈا، اور انڈیفینیٹ آرٹیکل آتا ہر ہمیشہ پاو نے نشانی ہندادے انڈیفینٹ آرٹیکل نا کہ داسہ نن ہرن کہ اے ہراڑے استعمال مریک، این ہراڑے استعمال مریک۔ تو اسہ ہر ہمیشہ ہندا استا تورس کہ ہرا ٹائما، یعنی کہ آرٹیکل ءِ اے یا این ءِ، صحیح ءِ، اوکا پدا ہرا ورڈ اسٹارٹ مننگ ٹی ءِ، دا consonant sound it start miss, consonant sound it start مس تو داڑے نن خلون ا، صحیح ءِ، اے یعنی کہ، ٹھیک ءِ۔ اچھا، ہرا ٹائما دا مونا تو ورڈ ءِ ہراس کہ ہرا vowel sound it استعمال، سوری، اسٹارٹ مننگ ٹی ءِ، vowel sound it start morning T ءِ، گڑا اوڑے نن خلون این۔ صحیح ءِ۔ عموماً نن نم ہندا خوانانن کہ ہرا ٹائما ہرا واول اسیٹ اسٹارٹ مسک ورڈ تو نن خلون این، اور کانسوننٹ اسٹارٹ مس نن خلون ا، یعنی کہ اے۔ لیکن عموماً دہن افک۔ دافتا مین مقصد ہندادے، دافتا واول ساؤنڈ ءِ، کانسوننٹ ساؤنڈ ءِ ہروس۔ صحیح ءِ، کانسوننٹ نا جند ءِ ہروفے، صحیح ءِ۔ ہنداخہ داڑے پدا غیر خوانوٹ تا نی ہرس تا کہ یعنی کہ یکدم دافتے کل آن الگ لکھانٹ نما سمجھنگ نا خاطران۔ صحیح ءِ کہ ہر ہمیشہ نن نم چنکی آن خوانسہ بسنن کہ ہرا ٹائما واول it start مسک تو نن خلون این، ہرا ٹائما کانسوننٹ it start مسک نن خلون ا، لیکن دہن افک۔ دافتا ساؤنڈ ءِ ہروئی ءِ، ہرا ٹائما کانسوننٹ ساؤنڈ اسے تو ا خلوئی ءِ، واول ساؤنڈ اسے تو این خلوئی ءِ۔ ٹھیک ءِ؟ تو ہندا فرق ءِ۔ دا ہر ہمیشہ ذہن ٹی نے مرے، صحیح ءِ۔ اور اے، ای، آئی، او، یو، صحیح ءِ، دا یعنی کہ عموماً واول خواننگ مریرہ، لیکن دا ساؤنڈ آک، ٹوٹلی ساؤنڈ آک یعنی کہ 20 ئنا قدا مرو، اندازہ یعنی کہ 20 ساؤنڈ نا کچا مرو، ہنافک واول ساؤنڈ آک، دا کل ٹی این لگیک، صحیح ءِ۔ ٹھیک ءِ۔ اچھا، کانسوننٹ آک صحیح ءِ، ایہن 21 عموماً پاس تا، لیکن کانسوننٹ ساؤنڈ آک عموماً یعنی کہ 24 نا ارد گرد، یعنی کہ 24 نا خاصا مریرہ، صحیح ءِ۔ یعنی کہ 20 واول ساؤنڈ آک، 24 کانسوننٹ ساؤنڈ آک، صحیح ءِ۔ کانسوننٹ آواز، صحیح ءِ، واول آواز، ٹھیک ءِ۔ تو ہندا فرق ءِ۔ داسہ نی ہر، نی ہر ہمیشہ چنکی آن خوانسہ بسنس کہ ہرا ٹائما واول لگا اوڑے این لگک، لیکن داڑے ہر تہ نی داسہ ای خوانوہ تا، ایونک، ایونک، صحیح ءِ؟ ا you, a you, یونک۔ اچھا، اے ڈبلیو، سوری، ای ڈبلیو ای، you, نی کانسوننٹ ساؤنڈ ءِ، صحیح ءِ؟ انتئے کہ داڑے اسہ اس پین پاو نے، واول آتا بھلا نشانی ہندادے، ہرا ٹائما نی واول ساؤنڈ اس، واول آواز اس کشیسہ تو او ٹائما نا زبان ہچو جاگہ سے آ لگپک، نہ نا جوڑ آتیٹ لگک، نہ نا دوی ٹی لگک، صحیح ءِ؟ نہ کہ نا جوڑ آک تین پہ تین ٹکرائینگرہ، دا درے واول ساؤنڈ ءِ، صحیح ءِ؟ تو واول ساؤنڈ ءِ ہندا انداز اٹ نی ہرک کہ ہرا ٹائما نا جوڑ آک تین پہ تین لگپسہ، نہ دوی نا جوڑ آتیٹ نہ کہ لگک، نہ کہ دنا تیٹ لگک، نہ پین تین لگک، اسہ آواز اٹ پیش تمک، او درے واول ساؤنڈ ءِ، ٹھیک ءِ؟ یعنی کہ مثال داسہ ای ہرف تہ نی کنا بائے ہر، صحیح ءِ کہ کنا نہ، صحیح ءِ، زبان حرکت کیک نہ کنا جوڑ آک حرکت کیر، صحیح ءِ؟ آ، ا، اے، ای، او، او۔ خلاص۔ تو کنا ہچو نہ جوڑ آک تین پہ تین ٹکرائینگار، نہ کنا دوی ٹکرائینگار۔ دا ارے واول ساؤنڈ ءِ، صحیح ءِ؟ تو ہندا ساؤنڈ آتا حساب آ نن داڑے اے اور این خلینہ، صحیح، آرٹیکل خلینہ، ٹھیک ءِ؟ داسہ ہرتنی اے یونک، E W E, you, you, you ارے واول ساؤنڈ اس افک، یو ہرا ٹائما تینا آواز ءِ تس، او یعنی کہ کانسوننٹ ساؤنڈ تک تینا آواز تس ہرا ٹائما، صحیح ءِ؟ یو، خنسہ داسہ کنا زبان بھی ٹکرائینگ ٹی کنا نک ٹی، صحیح ءِ؟ یو، ٹھیک ءِ؟ ہندا خاطران یو ارے کانسوننٹ ساؤنڈ ءِ، اسہ یو اسٹ او، او ہرا ٹائما تینا آواز تس واول اسے، اچھا، واو نا آواز تس او کانسوننٹ اسے، یعنی کہ ون، صحیح ءِ؟ ون، داڑے خنسہ، داڑے داڑے کانسوننٹ اسے، او واول ساؤنڈ اسے، تو ہندا فرق بریک، صحیح ءِ دافتا۔ اچھا، ا یونک، ا you, a European, a European, صحیح ءِ؟ اچھا، ا یورپ پاننگ کروفیس انتئے کہ پراپر ناؤن، صحیح ءِ؟ پراپر ناؤن آرٹیکل ہلپک، صحیح ءِ؟ ٹھیک ءِ؟ اگہ ہرا ٹائما نی خناس کہ پراپر ناؤن اسے تو اسہ آرٹیکل اس لگانے، گڑا ہندا سمجھیس کہ اود ایز اے کامن ناؤن استعمال مسنے، صحیح ءِ؟ پراپر ناؤن نہ، کامن ناؤن نا طور پر استعمال مسنے، گڑا ہمو خاطر اوڑتو آرٹیکل لگانے، صحیح ءِ؟ دا ذہن ٹی نے ہر ہمیشہ برے، ٹھیک ءِ؟ اچھا، a one legged bird, داسہ ون ایڈجیکٹو ءِ، ٹھیک ہے، خنسہ تہ ا لگانے ایتو تو، حالانکہ واول آن اسٹارٹ مننگ ٹی ءِ، لیکن ا لگانے۔ انتئے؟ ساؤنڈ واول نا افک، کانسوننٹ نا ساؤنڈ ءِ، صحیح ءِ؟ او مروسس گڑا واول نا ساؤنڈ مسکہ، صحیح ءِ؟ ون انتئے کہ ون خنسہ کنا ٹکرائنگرہ دنانک تین تین تو ہندا ساؤنڈ ءِ، صحیح ءِ؟ اچھا، برڈ ارے ناؤن ءِ، صحیح ءِ، لیکن داڑے خنسہ the one adjective ءِ، لیگ ناؤن ءِ، تو دا یعنی کہ ایڈجیکٹو نا ناؤن نا ہرا ٹائما کمبینیشن مس اوار، گڑا دا مریک ایڈجیکٹو اس، صحیح ءِ؟ انتئے دا آرٹیکل لگانے داڑکہ، صحیح ءِ؟ برڈ کہ۔ اے ون لیگڈ برڈ، یعنی کہ اسہ نتی ءُ چک اس، یا پین پاسہ کہ اے 10 روپی نوٹ، اسہ دہی ءُ نوٹ اسے، a 10 year old boy, a 10 dollar bill، تو خنسہ دافتے ٹی اے 10 ایئرز اولڈ بفک۔ انتئے؟ 10 ایئر دا ہڑتوما صحیح ءِ، 10 ایڈجیکٹو ءِ، ایئر ناؤن ءِ، تو دا ہرا ٹائما ملار، اسہ ناؤن اسے نا موڈیفائی کننگ کے، تو ہندا خاطران دا اسہ ایڈجیکٹو، انتئے کہ ناؤن ءِ ہر ہمیشہ موڈیفائی ایڈجیکٹو کیک، تو اسہ ایڈجیکٹو اس جوڑ مس، ایڈجیکٹو ٹی IES دہنو لگپک، پلورل یا ظاہر سنگولر، انت ئنا ایڈجیکٹو نا مفک، سنگولر پلورل ناؤن نا مریک۔ تو ایڈجیکٹو ہندا خاطران صحیح ءِ، یعنی کہ فائیو اسٹار ہوٹل پاس، یا کہ پاس 10 روپی نوٹ، ہاں، خالی 10 روپیز پاس، او یکہ چھٹا ہموڑے، 10 روپیز، 20 روپیز، صحیح ءِ؟ دا حساب مننگ کیک۔ اگہ پاسہ 10 rupee note, a dollar bill, a 10 dollar bill, صحیح ءِ؟ تو داڑے ڈالر ٹی یعنی کہ انت لگپک انتئے کہ داڑے ایڈجیکٹو اس جوڑ مس، صحیح ءِ؟ ہندا فرق ءِ تہ۔ یا پاسہ five star hotel, seven star hotel, داسہ خنسہ فائیو اسٹارز ہوٹل مفک، فائیو اسٹار ہوٹل یا سیون اسٹارز ہوٹل نہ، سیون اسٹار ہوٹل۔ انتئے کہ، صحیح ءِ، سیون ایڈجیکٹو ءِ، اسٹار ناؤن ءِ، تو دا اسٹار، سوری، ایڈجیکٹو ناؤن اس جا، یعنی کہ دافتا کمبینیشن مس، تو دا یعنی کہ موڈیفائی کننگ ٹی اسہ ناؤن اسے کہ ہوٹل کے، تو ہندا خاطران سیون اسٹار دا ایڈجیکٹو اس مس، ہوٹل مس ناؤن اس، سیون اسٹار ہوٹل۔ تو داڑے ا لگانے ناؤن کہ، صحیح ءِ، ہوٹل کہ لگانے، صحیح ءِ، سیون اسٹار ایڈجیکٹو ءِ، ہرا موڈیفائی کننگ ٹی ناؤن ءِ، ہندا فرق ءِ، صحیح ءِ۔ داسہ خنسہ تہ، اے ون لیگڈ برڈ، داڑے خنسہ ولدا واول آن شروع مننگ ٹی ءِ، صحیح ءِ، اے یونیورسٹی، اے یونیورسٹی، صحیح ءِ، او مسو واول آن اسٹارٹ مروک آک ورڈ آک، لیکن کانسوننٹ ساؤنڈ تیرہ، ہندا خاطران ا خلکنٹ تا، صحیح ءِ، ا خلکنٹ تا۔ داڑے ہُرس، داڑے اسٹارٹ ءُ کانسوننٹ آن، لیکن واول ساؤنڈ تیرہ، نی ہُر تا، ای خلکنٹ تا این، صحیح ءِ، ہندا فرق ءِ پاوہ نے کہ نی واول کانسوننٹ ہروفیس، نی ساؤنڈ آتے ہروس کہ ساؤنڈ واول اسے یا کانسوننٹ اسے، گڑا ہمو حساب آ نی آرٹیکل خلوس، ورنہ نا جملہ غاک غلط مرور۔ ٹھیک ہے، داسہ خنسہ تہ، NF، NH، NL، NM، صحیح ہے؟ تو دہنو ہخس یعنی کہ ABCD T break, صحیح ہے؟ داسہ نی خوانم تہ نا مونا نا خاطران سمجھ ٹی برے۔ NA، a B، a C، a D، NE، NF، a G، NH، NI، okay, a J، a K، NL، NM، NN، NO، a P، a Q، NR، NS، a T، a U، a V، a W، NX، a Y، a Z، یعنی کہ اے Z۔ فرق ءِ سمجھاس؟ تو ہندا خاطر سے دا ہندا مچا لائن ہندن کائک، صحیح ہے؟ اچھا، گڑا پدا دا کیرغ نا تور، صحیح ہے؟ دا کیرغ نا تور سے پدا بھی دا ہمو شروع مسنو انت، صحیح ہے؟ کانسوننٹ لیکن واول ساؤنڈ تینا ہندا خاطران N خلکونو تا، صحیح ہے؟ دا خنس تا؟ N hour, H silent ہے، صحیح ہے؟ این ایئر، صحیح ہے، ولدا H silent ہے، صحیح ہے؟ اچھا، داڑے خالی نا سمجھ نا خاطران داڑے خلکونو واول اور شروع مریک بھی واول ساؤنڈ۔ این ایور، این ایور، صحیح ہے؟ اچھا، اوکان پدا یعنی کہ نیشنلٹی نا طور پر بھی استعمال مریک، صحیح ہے؟ نیشنلٹی، قومیت کی بھی استعمال مریک، یعنی کہ an Indian, a Pakistani, an American, an Indian, a Pakistani, an American، مطلب کہ نی پاسہ بھائی، I saw an Indian abroad, I met an Indian outside, I saw a Pakistani there، صحیح؟ تو the nationality بھی لگے، صحیح ہے؟ اوکان پدا عام طور پر نی استعمال کیسہ تو ہندا مریک، صحیح ہے؟ Could you Could you please show me a pen؟ دکان سے یعنی کاسہ پاسہ، could you please show me a pen؟ یعنی کہ کوئی بھی پین اس، اسہ قلم اس نشان ایت کنے، یعنی کہ صحیح ہے۔ داڑے نی خاص پارہ کہ یار دا قسم نا قلم اس نہ، اسہ قلم اس نشان ایت کنے، عام طور پر ہیت کنے، صحیح ہے۔ ارٹمیکو جملہ طور۔ اچھا، ایلو ہندا پاو نے کہ عموماً ایک یعنی کہ اسٹ کہ استعمال مریک، لیکن وقت وقت پر ایوری، ایچ کی بھی استعمال مریک، صحیح ہے۔ یکو یعنی کہ ون کی استعمال مفک، وقت وقت ا یعنی کہ اے پر کی بھی استعمال مریک، ایچ کی بھی استعمال مریک، ایوری کی بھی استعمال مریک۔ تو دا جملہ ہُرس، I get 20,000 rupees a month. I get 20,000 rupees a month. یعنی کہ I get 20,000 rupees each month. I get 20,000 rupees per month. I get 20,000 rupees every month. صحیح ہے؟ تو ہندا فرق ءِ تا۔ اوکا پدا ہندن کہ پارنے کہ ہرا ٹائما نی خناس پراپر ناؤن اسے تو آرٹیکل لگانے تو داڑان معلوم مرینے کہ اندازہ ہندا کیس کہ او پراپر ناؤن یعنی کہ کامن ناؤن نا طور پر استعمال مسنے، کامن ناؤن نا حساب آ استعمال مسنے، ہندا خاطر اوڑتو آرٹیکل لگانے۔ ورنہ پراپر ناؤن تو آرٹیکل لگپک، نہ کہ اے این لگیرہ اور نہ کہ دا لگیک ایڑتہ، صحیح ہے؟ تو داسہ داڑے خنسہ، ایکسکیوز می، دا جملہ ءِ، A Shahid Afridi lives here. A Shahid Afridi lives here. تو دانا مطلب دا اف کہ او بھلا یعنی کہ کرکٹر شاہد آفریدی رہینگک ننا رہا، صحیح ہے؟ دانا مطلب دادے کہ اسہ ہمونو کرکٹ گوازی کروکو، مطلب یعنی کہ براہوئی نا پارہ ننے بھی شاہد آفریدی سرے، داڑے بھی شاہد آفریدی سرے۔ تو داس داڑے دا شاہد آفریدی تینا پن ءِ کہ استعمال مننگ ٹی if, تینا ہمو کوالٹی، صحیح ہے، ہمو گچین گوازی کننگ کہ استعمال کرینن پن ءِ تہ نن داڑے۔ داسہ ہرا بندغ ءِ اونا پن شاہد آفریدی افک، پن تہ پن اسے بلکہ، صحیح ہے، پین پن اسے، لیکن گچین گوازی کیک، گچین سکس خلیک، ہمو خاطر نن اودے پانہ شاہد آفریدی، صحیح ہے۔ تو داڑے دا شاہد آفریدی کامن ناؤن نا طور پر استعمال مسنے، ہندا خاطر آرٹیکل ہلکنے، صحیح ہے۔ داسہ ارٹمیکو جملہ ءِ طور، He is a Shahid Afridi for us. یعنی کہ he is a Shahid Afridi for us. یعنی کہ نن کہ بھئی او تو اسہ شاہد آفریدی سے، صحیح ہے؟ نن کہ او تو اسہ شاہد آفریدی سے، یعنی کہ شاہد آفریدی آنبار گچین گوازی کیک، ٹھیک ہے؟ ہندا فرق ءِ۔ اچھا، ایلو آرٹیکل دا ءِ اور داڑے انت خوان لکھو کہ He is the Shahid Afridi of our team. ننا ٹیم ئنا او شاہد آفریدی ءِ، یعنی کہ ہمو شاہد آفریدی آنبار گوازی کیک، صحیح ہے؟ ضروری افک کہ پن تہ شاہد آفریدی مرے، پن تہ پین اسے، صحیح ہے؟ لیکن ہمو شاہد آفریدی والا کوالٹی ءِ تو تہ ہموڑان آنبار گچین گوازی کیک، ہمو خاطر تو نن او پن اٹ اودے یاد کینہ کہ He is the Shahid Afridi of our team. صحیح ہے؟ تو داڑے دا مسہ جاگہ نا شاہد آفریدی، دافک پراپر ناؤن نہ، کامن ناؤن نا طور پر استعمال مسنو۔ صحیح ہے؟ کامن ناؤن آرٹیکل ہلیک۔ صحیح ہے؟ اچھا، اوکا پدا کان نن دا کنڈا ڈیفینیٹ آرٹیکل نا پاسوا۔ اچھا، ڈیفینیٹ آرٹیکل نا پدا ہندا مسئلہ ءِ کہ ڈیفینیٹ آرٹیکل یعنی کہ THE، دا، داد وخت وخت دا خواننگ مریک، وخت وخت دی خواننگ مریک۔ صحیح ہے؟ اچھا، داسہ ہُرن نن کہ ہراڑے دا خواننگ مریک، ہراڑے دی خواننگ مریک، تو دا ہمو ٹائما خواننگ مریک ہرا ٹائما بروکا ورڈ کانسوننٹ ساؤنڈ it شروع مرے۔ صحیح ہے؟ کانسوننٹ ساؤنڈ it شروع مرے، گڑا اود دا ساؤنڈ it استعمال مریک۔ اچھا، ہرا ٹائما واول ساؤنڈ it استعمال، سوری، اسٹارٹ مس، ہرا بروکا ورڈ ءِ اود واول ساؤنڈ it start مس، شروع مس، گڑا نن دی خواننہ تہ۔ صحیح ہے؟ ہر ہمیشہ سا تورس کانسوننٹ ساؤنڈ کی دا، واول ساؤنڈ کی دی، یعنی کہ the dog, the doctor, the teacher. اچھا، واول ساؤنڈ کی the engineer, the inspector, the oil, the orange, the apple. خنسہ، دا کل واول ساؤنڈ اسٹارٹ مرہ تو او دی، کانسوننٹ ساؤنڈ اسٹارٹ مرہ تہ، ہندا فرق ءِ۔ صحیح ہے؟ تو اسہ نن خان اسہ، یعنی کہ اولیکو جملہ ءِ ہُرن کہ امر استعمال مسنے داد۔ Can you give me the pen which you showed me yesterday? Can you give me the pen which you showed me yesterday? یعنی کہ کنے ہمو قلم ءِ چوس کہ ہرادے درو نی کنے نشان تسس۔ داسہ نن عام قلم اسے نا بارو ہیت کننگ ٹی افن۔ اسہ خاصو قلم اسے نا باروٹ استعمال ہیت کننگ ٹی اُن، صحیح ءِ؟ اچھا، ارٹمیکو ہُر، That is the man. That is the man who met me in the office. That is the man, that is the man who met me in the office. داسہ خنسہ تہ؟ دا پین داڑے the office. انتئے؟ آفس، واول ساؤنڈ ٹی ہمو خاطران the office, the bank, خنس؟ The bank, the hotel, the office. تو ہندا ذہن ٹی نمے صحیح ءِ، vowel sound it the, consonant sound it the. ٹھیک ہے؟ اور عموماً دافک استعمال مریرہ زیادہ تر ریلیٹیو کلاز آتے ٹی، صحیح ہے؟ آرٹیکل، ڈیفینیٹ آرٹیکل زیادہ تر، سوری، زیادہ تر ریلیٹیو کلاز آتے استعمال مریرہ، صحیح ہے؟ انتئے کہ او ڈیفائن کیرہ اسہ جملہ، صحیح ہے؟ داسہ ہوتا the pen which, صحیح ہے؟ اچھا، دا مین ہو، ٹھیک ہے؟ تو خنسہ دا which define cake دا پین نے، ہو ڈیفائن کننگ ٹی دا مین نے، صحیح ہے؟ اچھا، اسہ پین دانا اسہ اہم ءُ گڑاس پاو نے، یعنی کہ او دادے کہ اسہ اسٹوری ای نے کہ خوانیو، نی انداز کیس کہ ہراڑے ا این لگیک، ہراڑے لگیک دا۔ ا ہمو ٹائما نن استعمال کینہ، ہرا ٹائما نن اول اولی ٹی، یعنی کہ تعارف گڑاسے نا کینہ، نن پانہ ا۔ ہمو گڑا نا باروٹ ارٹمیکو چکر نن ذکر کین، گڑا نن استعمال کینہ دا۔ صحیح ہے؟ اسہ ولدا ریپیٹ کیو تہ خفتورس۔ ہرا ٹائما نن اسہ گڑاسے نا یا بندغ سے نا باروٹ نن اولیکو چکر آ ذکر ءِ کینہ، ہرانا مونا کوئی خبر افک، صحیح ہے؟ گڑا نن پانہ ا۔ اچھا، اسہ اگر نن جملہ استعمال کرین، جملہ نا، یعنی کہ بندغ نا گڑا نا تعارف مس مونا کو بندغ تو داسہ نن خوانن دا۔ صحیح ہے؟ داسہ ای خوانیوہ اسہ اسٹوریز، صحیح ہے؟ یعنی کہ فکشن اسٹوریز تینے آن جوڑوک اسے، صحیح، حقیقت اس افک، نما سمجھفنگ نا خاطران۔ I saw a dog. I saw a dog. دا خنس اولیکو جملہ ءِ۔ داسہ مستی انت مریک؟ The dog was chasing a cat. The dog was chasing a cat. خنسہ ایڑے a dog، داڑے the dog. اچھا، داڑے اس a cat. The dog was chasing a cat. A cat ءِ داسہ ہرسہ ولدا the cat مرو۔ The cat was chasing a rat. صحیح ہے؟ The cat was chasing a rat. صحیح ہے؟ خنسہ ارا ارا قسم نا جملہ ءُ، ہر اسٹ نا باروٹ اولیکو ٹی تہ ا، ارٹمیکو ٹی دا۔ صحیح ہے؟ دانا فرق ءِ تا۔ انتئے کہ اولیکو چکر آ گڑا نا پین ہلکٹ ای استعمال کریٹ ا، ارٹمیکو چکر آ گڑا نا پین ہلکٹ استعمال کریٹ دا۔ انتئے کہ مونو کہ خبر تما کہ ای ہرا پشی نا باروٹ ہیت کرینٹ، یا ہرا کچک نا باروٹ ہیت کرینٹ، صحیح ہے؟ یا ہرا مشک نا باروٹ ہیت کرینٹ، صحیح ہے؟ اچھا، The cat was chasing a rat. The rat rushed into a hole. صحیح ہے؟ Sorry, the rat rushed into a hole. The hole was deep. یا the hole was very deep. دا فرق ءِ تہ سمجھاس؟ ہر ہر گڑا خنسہ ارا ارا قسم نا جملہ ءُ، اسٹ گڑا تا ا، اسٹ کہ دا۔ اولیکو تہ ا، ارٹمیکو کہ دا۔ صحیح ہے؟ لیکن دا اسہ ایہنو اسہ دماغ آن جوڑوکو اسٹوری سے، حقیقت اس افک۔ حقیقت مرے تو ظاہر ہے اسہ کچک اس پشی سے تو تمی ایڑے تو پشی مشک ہلنگ نا موڈ ٹی تو مروف، او تینا صاحب اٹ ہنا مرو، صحیح ہے؟ دا نما سمجھاوے نا خاطران ای ہندا پاریٹ نے، صحیح ہے؟ اسہ اگر پدا اسٹوری ءُ خوانے بلکہ سمجھ ٹی برے۔ I saw a dog. The dog was chasing a cat. The cat was chasing a rat. The rat rushed into a hole. The hole was very deep. صحیح ہے؟ سمجھ ٹی نے بس؟ ہندا فرق ءِ تا۔ داسہ خیر، ارٹمیکو نن پان کہ ہراڑے یعنی کہ ڈیفینیٹ آرٹیکل استعمال مریک، کارڈنل آتے کہ مریک، صحیح ہے؟ کارڈنل، صحیح ہے؟ ایڈجیکٹو یعنی کہ، صحیح؟ The first time, the second time, sorry, the first time, the second chance, the third one. صحیح ہے؟ اچھا، اوکان پدا یعنی کہ مشہور انگا ریور آتے کہ یعنی کہ جھل تے کہ بھی استعمال مریک، صحیح ہے؟ اچھا، خدا نخواستہ داڑے خنوس یعنی کہ the Mississippi, the Amazon, the Venezuela, صحیح ہے؟ اگہ خدا ننا پاکستان نا بلوچستان نا اگہ بش تے کہ پاس پورالی بھلا جھل ءِ، دا پورالی، تو داڑے نی پاروس بھئی یار کہ داڑے یعنی کہ the Amazon, the Amazon لکھوکے یا دا مسیسپی لکھوکے، دا وینزویلا، دا پورالی، تو سر پارے کہ انتا تو لگپک، پراپر ناؤن آ تو لگپک دا، تو ہیت صحیح ہے، پراپر ناؤن تو لگپک، لیکن داڑے دا نا معنی ریور، ریور صحیح ہے، داڑے آرٹیکل ریور کہ لگانے، صحیح ہے، ریور کہ لگانے، ریور کہ لگانے، صحیح ہے، ٹھیک ہے۔ تو ہندا خاطران the Mississippi River, the Amazon River, the Venezuela River, the Porali River۔ ٹھیک ہے؟ اوکا پدا نن کان داڑے کہ ہراڑے آرٹیکل لگیک، داڑے یونیک انٹیٹیز، یونیک انٹیٹیز، صحیح ہے؟ یعنی کہ دا ہندنو گڑاؤ، دا تینٹ ڈیفائنڈ کروکو، مالو آن ہر کس چاہک تا، صحیح ہے؟ اسہ گڑاس یعنی خدا نخواستہ ای پاوہ کہ اوپن the window, اسہ جاگہ تولوک نا پاوہ اوپن the window, تو ظاہر ہے نی چاس کہ او کھڑکی نا پاننگ ٹی کنے ملتہ نا، ظاہر ہے نا، یا پاوہ اوپن the door, تو بٹ the دروازہ نا پاننگ ٹی ظاہر ہے نا، تو انسان نا جند نا اسہ کامن سینس بھی اسہ گڑاسے نا۔ تو ہندا خاطران صحیح ہے۔ مثال کے طور مثال پاوہ کہ اسہ ارا جملہ پاوہ نے منٹ، نی ہندا کا انداز کس۔ Yesterday I saw an accident. Yesterday a bus got accident, but luckily the driver got no injuries. But luckily the driver had no injuries. داسہ ڈرائیور نا ای دا خلکٹ انتئے کہ او مالو آن ڈیفائن کروکے خاطران کہ خن صحیح ہرا بس ئنا ہیت، ہرا ایکسیڈنٹ مسنے ہمو بس ئنا۔ تو بس ظاہر ہے چاسہ کہ ڈرائیور اس مرو، تو ڈرائیور ظاہر ہے اسٹ اس مریک، ظاہر ہے ارا بندغ اسٹ ٹائما چلفنگ کپسہ گاڈی ءِ۔ تو ہندا فرق ءِ تا۔ صحیح ہے کہ اسہ اسہ گڑا ہندنو کہ او تینٹ ڈیفائن مرہ، صحیح ہے، اوفتے ڈیفائن کننگ نا ضرورت تمپک۔ صحیح ہے؟ تو ہندنو گڑاس دادو، صحیح ہے؟ مثال کے طور پر دہنو پین پاوہ زمانہ اس کہ دا سی ایم، دا پی ایم، یعنی کہ the Prime Minister, the Chief Minister, the manager, pain ہندنو یعنی کہ پاس گڑاس، یا دا ڈی سی، ڈپٹی کمشنر، یعنی کہ دی اے سی، اسسٹنٹ کمشنر۔ تو دا ہندنو مرہ کہ اسٹ مرہ نا تینٹ چاننگرہ، صحیح ہے؟ ہندا خاطران یعنی کہ نی پاسہ کہ I met the DC yesterday, I met the PM yesterday، یعنی کہ the Prime Minister of Pakistan۔ صحیح ہے؟ تو دا حساب آ دا پی ایم پارٹ پرائم منسٹر تو ظاہر ہے چاہس کہ اسٹ اس مرو نا، پین تو بھاز افس۔ صحیح ہے؟ تو ہندا فرق ہے۔ The unique entity دافتے پارہ، صحیح ہے؟ The sun, the moon, the earth, the sky, the world۔ صحیح ہے؟ اوکا پدا یعنی کہ ڈائریکشن پاس تا یا پول پاس تا، صحیح ہے؟ دا خنسہ the east, the west, the north, the south۔ داسہ خنسہ دا دی ئنا فرق ہے، the east, the asset نہ، the asset, the waste. داسہ داڑے ہُرس یار کہ the proper noun بشہ تیک سمجھاس۔ تو دافتے کہ سمجھاس، انتئے لگانے دا؟ تو دافتا مریک the east pole, the west pole, the north pole, the south pole۔ صحیح؟ اوکا پدا نیشنلٹیز یعنی کہ قومیت نا پاسہ، گروپ وائز آ پاسہ اسہ گڑاسے سمجھاس تو اوفتے کہ بھی لگیک یعنی کہ آرٹیکل، ڈیفینیٹ آرٹیکل۔ مثال کے طور پر the American people, the Americans، صحیح ہے؟ داسکان ستا the American people, the Americans, the Germans، the Germans۔ اچھا، ہرا ٹائما داسہ دا دا ءِ خنسہ، دا دا اصل ٹی داڑکن ءِ، صحیح ہے؟ انتئے کہ امریکن پیپل دافتان اسٹ اسے ناؤن مروئی تمو، صحیح ہے؟ ناؤن تا اسٹ اس مرو، ایلو تا ایڈجیکٹو اس مرو۔ و ہرا ٹائما پیپل لگو کہ گڑا امریکن ایڈجیکٹو اسے، صحیح ہے؟ ناؤن اس اف۔ تو ہندا خاطران دادے یعنی کہ ایس ای ایس ہلنگ کپک، صحیح ہے؟ اچھا، داڑے پیپل ءِ تہ ہٹائفیس، خالی امریکن تہ رہینگا، گڑا داد مریک ناؤن اس، اور ناؤن ایس ای ایس یعنی کہ سنگولر پلورل ہلنگ کیک۔ ہندا فرق ءِ تا، صحیح ہے؟ The American people, the Americans, the Indian people, the Indians, the Pakistani people, the Pakistanis۔ صحیح ہے؟ The Pakistani army, the Indian army, the American army، یعنی کہ ہندنو پین ہنت اس پاس، صحیح ہے؟ The Pakistani flag, the Indian flag, the American flag، یعنی کہ پین کوئی ہندنو اس پاس، صحیح ہے؟ The Canadian flag، صحیح ہے؟ اچھا، یعنی کہ اگہ پاس نی the Pakistani English, the Indian English, the American English، صحیح ہے؟ تو دا حساب آ دا مختلف حساب استعمال مرہ۔ ٹھیک ہے؟ اچھا، اوکا پدا داڑے اسہ مسئلہ اس ہندا پاو نے، داڑے ہندا مسئلہ ءِ کہ انگلش، عموماً انگلش یعنی کہ لینگویج کہ استعمال مریک، صحیح ہے؟ لینگویج استعمال مریک، نیشن ایز اے قوم، یعنی کہ قوم ئنا حساب آ بھاز کم استعمال مریک، صحیح ہے؟ اگر خدا نخواستہ نی قوم ئنا حساب آ استعمال کیس تہ، لیکن اوٹی ایس ای ایس لگوف، صحیح ہے؟ انگلش ءِ یا کہ فرینچ ءِ، صحیح ہے؟ فرینچ نا معنی یعنی کہ فرانس نا زبان یا فرانس نا بندغ۔ اچھا، فرانس نا بندغ بھاز کم استعمال مریک، فرانس نا زبان عموماً استعمال مریک۔ صحیح ءِ۔ اچھا، فرینچ پراپر ناؤن ءِ، پراپر ناؤن نا حساب آ خلکس تہ تو او آرٹیکل ہلپک۔ اچھا، اگہ خنوس تہ ہرادے the French لکھوک ءِ تو دانا مطلب فرانس نا بندغ آک۔ صحیح ءِ، فرانس نا، یعنی کہ it has been used as a nation، یعنی کہ دا قومیت نا حساب آ استعمال مسنے۔ صحیح ءِ، ٹھیک ہے۔ داڑے خنس امریکنز، داڑے مرو the English, English از نہ، داڑے مرو the French, French از نہ۔ صحیح ہے۔ اچھا، ولدا دا ارے ٹی خنسہ، دا رچ، دا پوئر، دافک اریر ایڈجیکٹیو، دا رچ، دا پوئر، ایڈجیکٹیو۔ لیکن وخت وخت، یعنی کہ اسہ کمیونٹی نا حساب آ استعمال، گروپ وائز استعمال کیسہ تہ گڑا ناؤن نا حساب آ بھی استعمال کیسہ تہ، صحیح ہے؟ انتئے کہ ہر ہمیشہ دا استعمال مرہ اور پلورل ورب ہلیرہ، صحیح ہے؟ ٹھیک ہے؟ انتئے کہ گروپ وائز حساب استعمال کیسہ تا، ہمو حساب آ دافک پلورل ورب ہلیرہ، عموماً رچ، پوئر، ایڈجیکٹیو، ناؤن افس، صحیح ہے؟ لیکن آرٹیکل ہلیک ناؤن، ایڈجیکٹیو آرٹیکل لگپک، صحیح ہے؟ تو ہندا فرق ءِ تا۔ اوکا پدا مستی ننکان دا جملہ آتا پاسوا داڑے پاو نے کہ ایڈجیکٹیو نا سپرلیٹیو ڈگری بھی، اوڑے بھی آرٹیکل ہلیک، ڈیفینیٹ آرٹیکل دا۔ صحیح ہے؟ Superlative degree of adjective can get the article, an article the, okay? Like, he is the fastest. اچھا، دا مس ایڈجیکٹیو نا، دا ایڈورب نا superlative degree. He runs the fastest. He runs the fastest. He is the fastest. داسہ تیٹی ہندا فرق ءِ۔ از، are, M ہر ہمیشہ ایڈجیکٹیو کے استعمال مرہ ورب آک، صحیح ہے؟ عموماً، صحیح ہے؟ اور ورب یعنی کہ runs the fastest, goes the fastest، دا رن، گو، دا از، are, M آن علاوہ پین ورب ءُ، صحیح ہے؟ یعنی کہ آرڈنری ورب ءُ، اوفک پدا صحیح ہے؟ اگہ سپرلیٹیو ڈگری ہلیر تو دا ایڈورب استعمال مریرہ، صحیح ہے؟ ایڈورب نا طور پر۔ تو ہندا خاطران سپرلیٹیو ڈگری ایڈجیکٹیو نا بھی ہلیک، انت ہلیک، سوری، آرٹیکل ہلیک اور سپرلیٹیو ڈگری ایڈورب نا بھی آرٹیکل ہلیک، صحیح ہے؟ اوکا پد داسہ دا ایلو جملہ ءِ ہرن نن، کمپیریٹیو وخت، کمپیریٹیو کیس آتے ٹی بھی مریک، صحیح ہے؟ کہ اود بھی آرٹیکل ہلیک، ڈیفینیٹ آرٹیکل۔ داسہ خنسہ، He is the wiser of the two brothers. He is the wiser of the two brothers. داڑے ایڈجیکٹیو نا کمپیریٹیو ڈگری ہے، صحیح ہے؟ داسہ ایڈورب نا کمپیریٹیو ڈگری ہُرس۔ The more you read, the more you learn. The more you read, the more you learn. صحیح ہے؟ تو ہندن پین بھی کیہی، یعنی کہ کامن ناؤن آتے کہ استعمال مریک، پین گڑاتے کہ استعمال مریک، مختلف جاگہ تا، صحیح ہے؟ یعنی کہ آرٹیکل استعمال بغیر پراپر ناؤن آن، ہر ہمیشہ استاد تو پراپر ناؤن آرٹیکل ہلپک۔ اور انڈیفینیٹ آرٹیکل اے اور این، دا ہر ہمیشہ سنگولر کاؤنٹیبل ناؤن کے لگیرہ، صحیح ہے؟ دا پین انکاؤنٹیبل کے بھی لگپسہ، پلورل کے بھی لگپسہ، صحیح ہے؟ ایبسٹریکٹ ناؤن کے بھی لگپسہ، صحیح ہے؟ صرف اور صرف سنگولر کاؤنٹیبل ناؤن۔ او مسو انڈیفینیٹ آرٹیکل۔ اچھا، ڈیفینیٹ آرٹیکل، کامن ناؤن بھی انڈیفینیٹ آرٹیکل ہلنگ کیک۔ صحیح، ایبسٹریکٹ ناؤن وخت بھئی، کامن، سوری، دا انت ہلیک۔ ایبسٹریکٹ ناؤن بھی وخت اس ڈیفینیٹ آرٹیکل دا ہلنگ کیک، صحیح ہے، ڈیفینیٹ آرٹیکل۔ اچھا، یعنی کہ انکاؤنٹیبل ناؤن بھی آرٹیکل ہلنگ کیک، یعنی کہ ڈیفینیٹ آرٹیکل۔ مثال کے طور پر، The water of this well is very sweet. The water of this well is very sweet. یعنی کہ دا دون ئنا دیر بھاز ہنینے۔ تو ہندنو صحیح ہے، پین یعنی کہ بھاز قسم اٹ یعنی کہ استعمال مریرہ، صحیح ہے۔ تو عموماً ہندا پارینے کہ اگر استعمال مفسہ تو صرف اور صرف پراپر ناؤن کی آرٹیکل لگپک۔ صحیح ہے؟ تو اللہ خیر کے، کنا خیر پین نما سمجھ ٹی برو۔ اینو کہ ہندا کافی، انشاءاللہ زندگانی مس اللہ خیر کے اسہ پوسکنو پین اسہ ویڈیو سے تو انشاءاللہ، اور اسہ پوسکنو پین گرامر سے تو۔ صحیح ہے؟ اور اسہ کہ پین گڑاس پانو کہ ہندا ویڈیو انشاءاللہ موجود مرو پین مسہ زبان ٹی، صحیح ہے؟ براہوئی آن علاوہ بلوچی ٹی بھی مرو ہندا ویڈیو، ہو بہو ہندا لیسن آرٹیکل آک، یعنی کہ اچھا، اردو ٹی بھی مرور انشاءاللہ اور انگلش ٹی بھی مرور۔ صحیح، اگر نم ہننگ خواہرے تہ تو کنا چینل آ ہننگ کیرے، کنا چینل نا پن ءِ نواب کیازی، یوٹیوب آ کنا چینل نا پن ءِ نواب کیازی، NAWAB KIAZI۔ صحیح ءِ؟ گڑا اینو اسکان اللہ خیر کرنا کافی انشاءاللہ۔ گڑا صحیح ءِ، اللہ سپارو کرے۔